مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ٹیکس ءِ گنجائش ایر کنوکیں نان فائلر زوت ٹیکس نیٹ ءَ آرگ بہ باں۔ ٹیکس دزی ہواریں مردم ءُ آہانی ہمراہداری کنوکیں آفیسرز ءُ کارندہ ہم سزا دیگ باں۔ پاکستان ءِ مہلوک زرانی دزی کنوک ہم ہچ وڑیں پہل کنگ نہ باں۔ مزن وزیر شہباز شریف ایف بی آر اصلاحات ءِ سرا دیوان ءَ بریفنگ ءَ گوشتگ کہ 45 ہزار مردمانی نشاندہی کنگ بیتگ، آ گنجائش ابید ٹیکس نیٹ ءَ نیاں۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ چہ پوریاگر رہشون ءِ ڈل ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءِ نیام ءَ بلاول بھٹو زرداری ءِ ہمراہ سروزیر بلوچستان، صدر پی پی بلوچستان اعجاز جکھرانی، پی پی رہشون سید اقبال شاہ ءُ اے دگہ ہوار بیتگاں۔ بلوچستان ءِ پوریاگر رہشون ءِ ڈلانی سروکی مرکزی جوائنٹ صدر آل پاکستان فیڈریشن آف ٹریڈ یونینز اینڈ واپڈا لیبر یونین حاجی رمضان اچکزئی ءَ کتا۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پی ٹی سی ایل ءِ نجکاری ءِ بدیں معاہدہ پرویز مشرف ءِ دور ءَ کنگ بوتگ۔ اسٹیل ملز ءِ نجکاری نہ بوگ ءِ سبب ءَ ہزاراں ارباں کلدار ءِ تاوان بیتگ۔ نائب مزن وزیر ءِ گوشگ انت کہ غزہ ءِ درگت ءَ سرکار ءِ موقف واضح۔ غزہ ءِ گڈی سال ءِ میڈیکل ءِ نودربراں پاکستان ءَ آسراتی دئیں۔ فلسطینی میڈیکل نودربر پاکستان ءَ کاینت۔ سر کیئر اسٹارمر برطانیہ ءِ نوکیں مزن وزیر جوڑ بوتگ۔ نوکیں مزن وزیر کیئر اسٹارمر ءَ گوشتگ کہ من ءَ ملک ءِ سرکار جوڑ کنگ ءِ دعوت دیگ بیتگ، من دعوت قبول کتگ۔ مارا دیما روگ ءِ ضرورت ایں، دنیا ءِ بازیں چیلنجانی دیمپان ایں۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ سرجم ءَ دربندیں ہڑتال کنگ ءُ کوئٹہ کراچی مزن دگ بلاک کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ فورسز ءِ نیمگ ءَ چہ مئے پرائیویٹ سیکیورٹی کارندہ تنگ کنگ باں۔ مارا سرکار ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں تحفظ دیگ نہ بیت، مئے پرائیویٹ سیکیورٹی ہم تنگ انت۔ نصیر آباد ءَ پی ایچ ای واکدارانی نااہلی سبب ءَ محلہ جاڑان خان جوئی ءَ ہوار بازیں دمگاں سرکاری واٹر سپلائی گوستگیں بازیں روچاں ہراب بوگ ءِ سبب ءَ بند انت۔ چریشی ءَ ورگی آپ ءِ تنگی ایں۔ مہلوک ءِ گوشگ انت کہ واٹر سپلائی گوستگیں بازیں روچاں ہراب انت، بلے واٹر سپلائی شر کنگ ءِ واستہ پی ایچ ای ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں دلگوشی دیگ نہ بوگ ءَ انت۔ سوراب ءُ آئی ءِ کشگوریں دمگاں لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کشت ءُ کشاری پڑ تباہی ءِ سیمسراں سر انت۔ پیماز، چماٹا ءُ اے دگہ تیاریں کشار پہ وہد ءِ سرا آپ نہ رسگ ءِ سبب ءَ ہشک بوگ ءَ انت۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ کونگو وائرس ءِ نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد صوبہ ءَ اے سال ءَ کونگو وائرس ءِ کیسانی کچ 14 ءَ سر بیتگ۔ زانگ بہ بیت اے سال ءَ کونگو وائرس ءِ 14 نادراہ دیما اتکگ انت، ایشانی تہا سئے مردم بیران بیتگ۔ جعفر آباد ءِ جھڈیر شاک ءِ ٹیل ءَ کشت ءُ کشاری آپ نہ رسگ ءِ ہلاپ زمیندار دہکان کارانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں ڈیرہ اللہ یار ءِ جتائیں دمگاں زہرشانی کنگ ءَ پد ڈپٹی کمشنر ءِ کارگس انگر کتگ ءُ محکمہ ایریگیشن ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، محکمہ ایریگیشن کشت ءُ کشار ءَ آپ دیگ ءَ بے سوب انت۔ شہداد کوٹ ءِ میتگ پنل جمالی ءِ جہمننداں شہداد کوٹ پریس کلب ءِ دیما میٹرنٹی ہوم انتظامیہ ءُ ڈاکٹرانی نااہلی ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ڈاکٹرانی نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ منی لوگی ءُ کسانیں چک بیران بیتگ۔ ہزانگ ءِ وزیر مملکت علی پرویز ملک ءِ گوشگ انت کہ ٹیکس گرگ ءِ نظام نزوریانی ہلاس کنگ ءِ واستہ جوانیں کنسلٹنٹ ءِ واستہ کار بندات کتگ۔ سرکار ایف بی آر اصلاحات ءُ قانون سازی ءِ وسیلہ ءَ ٹیکس گرگ ءِ ٹارگٹ ءِ پرعزم انت۔ ٹیکس گرگ پاکستان ءِ مستریں جیڑہ انت۔ ملک ءِ مستریں شہر ءُ معاشی بنجل کراچی جتائیں دمگاں بے جاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ انت۔ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ءَ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ بل دیگ ءَ ابید 10 کلاک ءَ گیش لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ لاڑکانہ ءَ کشت ءُ کشاری زمینانی سرا آپ ءِ تنگی ءِ ہلاپ دہکان کاراں زہرشانی درشان کتگ۔ موہنجو داڑو ءِ نزیک ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ جتائیں دمگانی دہکان کاراں دادو کینال ءِ سرا نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں دگ ءِ سرا ٹائر مان داشتگ ءُ زہرشانی کتگ۔ 190 ملین پاؤنڈ ریفرنس ءَ احتساب آمید گس ءَ پیسریگیں پرنسپل سیکرٹری اعظم خان، پیسریگیں دیمپانی وزیر پرویز خٹک، زبیدہ جلال ءُ پٹواری گوہر عباس ءَ بطور گواہ لوٹ کنگ بوتگ۔ بانی چیئرمین پی ٹی I ءَ اڈیالہ جیل ءَ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ سماعت احتساب آمید گس ءِ جج محمد علی وڑائچ ءَ کتگ۔